السلام عليكم. قناة تاتا رجاء عاود رجعت لكم. اليوم غندير واحد القضية سبيسيال، غادي نحاول نترجم شوية بالفرنسية للناس اللي ما كيفهموش. المهم اليوم عندنا واحد الوصفة، واحد الحلوى مغربية اللي كيديرها كل بيت مغربي، هي غريبة الكوك والسميد. هاد الوصفة غنحتاجو 150 غرام ديال السنيدة، 250 غرام ديال الفورس، 250 غرام ديال السميد اللي يكون رقيق بزاف، والسكر كلاصي على حسب التزيين. غنحتاجو كذلك 3 د البيضات، خمارة، القشور د الحامض وشوية الملح، ومن بعد الزيت والمزهر. Alors, بالنسبة للناس، on va préparer aujourd'hui un gâteau marocain qui s'appelle riba à la semoule et à la noix de coco. Pour ça, il faut avoir 120 g de sucre en poudre, 250 g de farine blanche, 250 g de semoule très fine et le sucre glace pour décorer. Ensuite, on aura besoin de 3 œufs, un levure chimique, un peu de zeste de citron, du sel, une fleur d'oranger, un verre d'huile, huile de colza ou l'huile de tournesol. Pour la préparation, on va commencer par casser les œufs. Les 3 œufs. Après, on va rajouter du sucre en poudre et on va essayer de mélanger correctement. Voilà. On va essayer de mélanger ce mélange tout en remuant et en même temps ودابا غادي نزيدو قشور ديال الحامض ولا الليمون على حساب كل واحد كيقول له، كاين اللي كيقول له قشور الليمون، هذا الحامض. Alors on rajoute du sel et le zeste de citron. Voilà, on remue, on mélange pour que ça soit homogène. نخلطو حتى تولي عندنا هاد الخليط يولي عندنا مزيان وتماسك بعضياتو. فوالا، من بعد نزيدو الكاس الزيت ديالنا وفي نفس الوقت نخلطو. Alors on rajoute un verre de l'huile tout en mélangeant toujours. نخلطو مزيان هادشي. شويه من بعد غادي نخدمها هاد العجينه غنخدمها بيديا. الوغ بالنسبه للكوك، نعطيكم واحد القضيه ديال الكوك. خصكم تاخذوا داك الكوك الرقيق بزاف اللي كيكون مطحون مزيان، ماشي الكوك اللي كيكونوا فيه دوك الحجيرات ديالو كيكونوا شويه طوال. الا كان طويل كتجينا غريبه ناشفه. هذا كوك كان عندي انايا كوك عادي، وباش يولي لي كوك مزيان طحنته دوزته في لا ماشين باش يعطيني غريبه متماسكه. غنزيدو الكوك ديالنا. Alors pour le coco, j'ai pris la meilleure qualité. Alors la qualité qui est bien moulue. Comme ça notre gâteau il va être bien tendre. Il va pas être sec. Donc, si on met
l'autre noix de coco, ça va pas donner un bon résultat. Voilà, maintenant je vais travailler avec mes mains. دابا غنحاول نخدم يدي باش نعيد لكم مزيان هاد العجينه. الطريقه ديال الديك ديالها كتجيبها بهاد الطريقه باش يدخلوا لنا العناصر كاملين. كنحاولوا ندلكوها بهاد الطريقه بحال كنملسوها. Voilà, j'essaie de mélanger avec cette façon. من بعد عندي واحد لاستيس انا بالنسبه ليا لهاد الغريبه كندير لها واحد اللي نسيت ما قلت لكمش، هو واحد المعلقه د العسل كنزيدها على هاد الخليط. معلقه د العسل اللي كنديرها، علاش كنديرها؟ لان كتجيني غريبه معلكه في الاخر. فوالا معلقه صغيره ونحاول نخلط. Alors moi je rajoute un peu de miel, une petite cuillère de miel pour que notre gâteau soit vraiment bien tendre, pas trop sec. Voilà, pour les gens qui ne comprennent pas l'arabe, j'essaye d'expliquer. Voilà. حتى بالنسبه للعسل كيعطيه واحد اللون دوغي، كيعطي واحد اللون دوغي في العجينه ديالها. وي من بعد غنبقاو نزيدو السميد، نص ديال السميد، نحاولو نخلطوه باش نجمعو هاد العجينه ديالنا شويه بشويه، نخلطوها. وفي هذا الوقت هذا، في هذا الاثناء هنا باش غنزيدو الخميره الكيماويه، لان انا ما كنديرهاش في الاول باش ما تطلعنيش الخميره وانا كندلكها، باش ما تخمرليش في يدي، كنديرها حتى الاخر. نبقاو غاديين كنزيدو خميره حتى الاخر. نخلطو مزيان هاد الخليط باش تمسكنا هاد العقده ديالنا. نتوما عندكم ميزانكم، حسيتو بالعجينه ديالكم شويه جاريه، نتوما غادي تجيو وكتزيدوا فيها لا فاري، كتعجن كتسلك مزيان باش تماسك داكشي. العجينه ديالي ها هي، كنحس بها مازال شويه جاريه، غنزيدها شويه ديال السميد، واحد شويه عندكم ميزانكم. فوالا وعاود نطلق، خاصها تطلق. Alors, après, pour les gens, en français, alors j'ai rajouté la semoule fine petit à petit pour ne pas avoir une pâte très épaisse, une pâte homogène. Et on la travaille très bien pour que tous les ingrédients se mélangent et que ça soit homogène. Voilà, maintenant je vais ramasser ma pâte, je vais essayer de voir, elle est bien. ها هي جمعت لي لاباط ديالي حاليا. واجده غادي نغطيها
وغنخليها تطلق راسها لمده واحد 20 دقيقه حتى ل 30 دقيقه باش ما تيبسناش وباش هذاك الدهنيات اللي فيها يمشيو. دونك là ma pâte elle est prête. Je vais couvrir et je vais laisser reposer 30 minutes jusqu'à 30 minutes, hein. De 20 minutes à 30 minutes. Le temps que ça dégraisse. Voilà. رجعت لكم دابا بعد ما العجينه ديالي طلقات راسها، هانتوما كتشوفوا غنحيد عليها وغادي نبدا دابا ندير الكويرات ديالي. الكويره نتوما عندكم ميزانكم، بغيتوهم يجيو غريبات كبيره. الكويره كتكون فيها من 20 ملغ حتى ل 25، وكنديروها سكر نخليوها فيه. دهني يدي شويه ديال الماء زهر، نهز عيني ميزاني الكويرات نديرها في السكر، خليها اونغولي في السكر. فوالا دهن دائما يدي باش ما تلصقليش العجينه بما زهر، وديك الماء زهر كيعطيها واحد لوغو رائع وهائل كيجيها. نتوما غتشوفوا النتيجه من بعد. Alors, pour les gens à qui je traduis, alors j'ai laissé la pâte 30 minutes. Et après, comme vous voyez, elle est comme ça, ma pâte, elle est bien ferme. Alors, je vais prendre des boules comme ça de 25 grammes, un peu de fleur d'oranger et je roule et je mets dans le sucre glace. Alors voilà, je laisse dans le sucre comme ça, il est bien imbibé de sucre glace. Toujours je prends 25 grammes ou 20 grammes, ça dépend de ce que vous voulez. Vous pouvez, si vous voulez des gâteaux plus gros, vous pouvez la mettre, vous pouvez prendre plus que 25 grammes, vous pouvez prendre même 30 grammes, 35 grammes, vous aurez un gros gâteau. Voilà. Pour moi, je ne pèse pas. بالنسبة ليا أنا عيني ميزاني الكويرات ديالي كنديرهم غير بعيني. فوالا دابا نبدا نهزهم ونحطهم هذا ونفرقهم شويه، لان العجينه ديالي ملي غطيب غادي تعرض ما يبقاوش صغار هكا. هانتوما كتشوفوا نعمرهم مزيان بالسكر كلاصي. والعجينه ديالكم دائما غطيوها باش ما تنشفناش. العجينه ديالكم اللي باقيه دائما تغطى باش ما تيبسش، باش ما تجيناش غريبه ناشفه. Voilà. Alors dès que je prépare 5 boules ou 6 boules, je les entoure encore avec du sucre glace et je commence à les mettre dans le plat pour cuisiner. Je reprends. Voilà. كما كتشوفوا غنكمل على نفس الطريقه ديالي حتى نكمل لي بول ديالي. بعد ما كملت التبسيط ديالي كامل غادي نشد واحد المعلقه صغيره وغادي نقبض هاد غريبه هادي بهاد لابول ونبرك عليها واحد شويه هكذا. هانتوما شوفوا كي كتجي كتعطي واحد لافون باش من فوالا نمشي معاهم كاملين بهاد الطريقه. هانتوما كتشوفوا ملي كنبرك عليها كتبدا تفرق من الجناب ديجا راها طالعه. هانتوما بدات كتفلح. هانتوما باش
تجي là مساوية. Après, quand je termine toutes mes boules, je prends une petite cuillère et je commence à les tasser. Comme ça donnera une forme et ça fait équilibré. Voilà. Et après, الفران كان عندي ديجا مشعول بحرارة قليلة، درتو أنا ب 160 degrés. Pour le four et pour la cuisson, on met le four à 160 degrés, donc pas trop fort le feu. Voilà. Voilà. Et il faut surveiller à chaque fois, il faut surveiller. مرة طلعوا عليها باش ما تحمركمش، وكتاخد واحد تقريبا 20 minutes ديال الطياب ما كاملاش. Alors, pour la cuisson, ça prendra 20 minutes, un quart d'heure à 20 minutes maximum. رجعتكم دابا، ها هي النتيجة الأخيرة ديال الغريبة ديالي ديال الكوكو سميد. كنتمنى تعجبكم. ها هي طايبة، الطياب هو هذاك ممحروقاش، معلكة. كنتمنى تروقكم، كنتمنى تجربوها حتى نتوما وتعطوني رأيكم، وكنتمنى تعاونوني بشوية لايك ولي زابوني، وان شاء الله نتلاقاو في فيديو اخر وفي وصفة اخرى ان شاء الله. من تاتا رجاء.